السلام عليڪم مان منصير جي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي ڪجهه ماڻهن جو انتخاب خوبصورت هوندو آهي اهڙي ڪشش هڪ تجسس جي دنيا ۾ جيسين تائين ان کي ڏسي ڪونه تيسين تائين تجسس رهندو آهي واهه ڪنهن خوب چيو آهي، ڪجهه ماڻهن جو انتخاب خوبصورت هوندو آهي. اهڙي ڪشش هڪ تجسس جي دنيا ۾ جيسيتائين ان کي ڏسي ڪونه تيسيتائين تجسس رهندو آهي. ڄڻ ان ۾ چنڊ جي ڪشش. ڄڻ ان ۾ چنڊ جي ڪشش، ڄڻ ان ۾ سمنڊ جي بيقراري آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪجهه ماڻهن جو انتخاب خوبصورت هوندو آهي، اهڙي ڪشش هڪ تجسس جي دنيا ۾ جيسيتائين ان کي ڏسي ڪو نه تيسيتائين تجسس رهندو آهي. اجنبيت هڪ راز آهي ۽. اجنبيت هڪ راز آهي ۽ راز تقريباً پرڪشش لڳندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ماڻهن جو انتخاب خوبصورت هوندو آهي. اهڙي ڪشش هڪ تجسس جي دنيا ۾ جيسيتائين ان کي ڏسي ڪو نه تيسيتائين تجسس رهندو آهي. ماڻهو انتخاب کان متاثر ٿيندا آهن. ماڻهو ان انتخاب کان متاثر ٿيندا آهن. ماڻهو ان انتخاب کان متاثر ٿيندا آهن، ان جي نالي سان جي ڪشش ٿي ويندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪجهه ماڻهن جو انتخاب خوبصورت هوندو آهي. اهڙي ڪشش هڪ تجسس جي دنيا ۾ جيسيتائين ان کي ڏسي ڪو نه تيسيتائين تجسس رهندو آهي. ان انتخاب کي ڏسڻ جي تصوير ڏسڻ تائين پهچي ويندا آهن. ان انتخاب کي ڏسڻ جي تصوير ڏسڻ تائين پهچي ويندا آهن. وري ان جي ڪشش ڪنهن ٽيلڪ جو موجب بڻجندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪجهه ماڻهن جو انتخاب خوبصورت هوندو آهي. اهڙي ڪشش هڪ تجسس جي دنيا ۾ جيسيتائين ان کي ڏسي ڪونه تيسيتائين تجسس رهندو آهي. پر جي تصوير ڪنهن جي توقع مطابق ڪونه هوندي آهي. پر جي تصوير ڪنهن جي توقع مطابق ڪونه هوندي آهي ته اها ڪشش، اهو تجسس ڄڻ ان وقت ختم ٿي ويندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪجهه ماڻهن جو انتخاب خوبصورت هوندو آهي. اهڙي ڪشش هڪ تجسس جي دنيا ۾ جيسيتائين ان کي ڏسي ڪو نه تيسيتائين تجسس رهندو آهي. دنيا ۾ هزارين خوبصورت آهن پر اسان جي لاء اهو خوبصورت آهي. دنيا ۾ هزارين خوبصورت آهن پر اسان جي لاء اهو خوبصورت آهي جيڪي اسان جي چهري تي مسڪراهٽ سڪون جو باعث بڻجندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪجهه ماڻهن جو انتخاب خوبصورت هوندو آهي. اهڙي ڪشش هڪ تجسس جي دنيا ۾ جيسيتائين ان کي ڏسي ڪو نه تيسيتائين تجسس رهندو آهي.